قلات میں مہنگائی کا جن بے قابو، اسمگلنگ شدہ ایرانی پیٹرولیم مصنوعات کی قیمتوں میں بے تحاشا اضافے سے شہری پریشان ہیں۔ 2 ہفتے کے دوران ایرانی پیٹرول کی قیمت میں فی لیٹر 40 روپے اضافے کے بعد فی لیٹر 250 روپے ہو گیا ہے۔ خود ساختہ بڑھتی ہوئی تیل کی قیمتوں سے شہری سخت پریشان ہیں۔ شہریوں نے سفر کے لیے اپنے چھوٹے سواری موٹر سائیکل بھی کھڑی کر دی ہیں۔ شہریوں کا کہنا ہے کہ انتظامیہ گزارش ءِ کہ دا ایرانی پٹرول ءِ زرس کم کیر۔ ہمے دے تقریباً 15 دے مست پٹرول 210 روپئی اسکہ، اچانک ہنا 260 روپئی سر مسک۔ دا خبر اف انت وجہ غا مننگ ٹی ءِ، غریب تو این ہنانے چھٹانے، ہچ بچتنے غریب کہ۔ نہ دا کراک برابر مریرہ، نہ ارانا خرچ برابر مریک، نہ ہچ گڑا برابر مفک۔ ہندا پٹرول نا اسکہ، دا ننا اراک ہندن مر شاغانے، نیم لیٹر اسے نانے، ایلو 100 روپئی نان ارائے تینا سر مس۔ داسہ 300 روپئی نا شاغنہ کانہ اسہ چکر اس۔ داسہ نن پٹرول نا کین تینے، ارانا خرچ نا کین تینے، یا دکان تا کین تینے، یا چنکا چنکا چنا تا کین تینے، انت ئنا کین تینے۔ حکومت آ ہندا گزارش ءِ کہ بھئی ایکشن اس۔ لہٰذا نن انتظامیہ آن بھاز اپیل ءِ کہ بھئی پٹرول نا زیہا ایلو کے کم کے تہ کہ بھاز ایلو غریبی ءِ اور بھاز مہنگائی مسنے کہ اور سپورٹ کننگ افن۔ نن داسہ موٹر سائیکل آ سلفینن، سائیکل ہلکنک اور بھائی دا بھاز مہنگائی مننگ ءِ اور نن سپورٹ کننگ افن اور ایرانی پٹرول بھاز مہنگا مسنے۔ پٹرول مالک آکو یا منی پمپ آکو نہ، او تینا من مانی ءِ شروع کرینو۔ جاگہ اس ہندا پٹرول 250 آٹے، جاگہ اس 260 آٹے، ہندن جاگہ اس 280۔ تو ہندا مہنگائی نا وجہ غان، ہندا پٹرول نا ہراکہ ریٹ آتے ٹی اضافہ نا وجہ غان مخلوق تینا موٹر سائیکل آکو یا اوفتا گاڈیکو او ہمو اراتے اسکا محدود کرینو تا۔ عوام کا صوبائی نگراں حکومت اور وفاقی نگراں حکومت سے مطالبہ ہے کہ مہنگائی پر کنٹرول کریں اور ایرانی پیٹرولیم مصنوعات کے لیے ایک ریٹ مختص کریں تاکہ شہری سکھ کا سانس لے سکیں۔ وش نیوز، قلات۔